انسانی جسم دے بݨاوݨ دے وچ ہیندے اتے جیڑھا مٹیریل لڳے، جیویں مسجد the building بݨی ہے، ایندا مٹیریل ہے، سل ہے، گارا ہے، سیمنٹ ہے، سریا ہے، ٹی آر ہے، گاڈر ہے، لوہا لڳا کھڑے۔ ایویں انسانی جسم دے بݨاوݨ ویلے رب جیڑھا مٹیریل کٹھا کر کے لائے، او مٹیریل ہے چار شئیں دے اتے مشتمل: مٹی، بھا، پاݨی، ہوا۔ اے چارے چیزاں انسان دے بݨاوݨ واسطے اللہ کٹھا کیتن۔ اے مٹیریل کٹھا کر کے مناسب مقدار دے وچ رب آپ اینکوں رلا ملا کے بلڈنگ بݨا کھڑے۔ سبحان اللہ۔ اے انسانیت the building, انسان دا جسم تیار تھیندا پئے۔ ہݨ میں بھی انسان ہاں، ولی اللہ دے جتنے گزرن، اے بھی انسان ہن، نبی بھی انسان ہن۔ ہݨ فیصلے تساں کرݨے ہن۔ میں انسان the building the material ݙسے۔ ہݨ بندے آکھسن جو نبی کوں آپ جھیاں آکھی ویندے، نبی کوں آپ جھیاں آکھی ویندے۔ ہیں واسطے میں تہاکوں آہدا ٻیٹھاں، پہلے پہلے ڳالھیں جو فتوے جلدی نہ لوائے، میرے ڳالھیں پوریاں سݨ گھنائے۔ میرا عقیدہ اور میرے اکابر علماء دیوبند دا عقیدہ ہے، اللہ دے پیغمبر رسول بھی انسان ہن، آخری پیغمبر تاجدار ختم نبوت امام الانبیاء محمد کریم بھی انسان ہے۔ سبحان اللہ۔ میں بھی انسان ہاں، تساں بھی انسان ہو۔ ہݨ توجہ کریسو جو میرا عقیدہ کیویں ہے، تے ولا فیصلہ کرائے، ول اوں فیصلے دے مطابق اپݨی زندگی بسر کرائے۔ چار چیزاں، چار مٹیریل ایں بلڈنگ اچ لڳے کھڑن۔ چارے مٹیریل، مٹی، بھا، ہوا، پاݨی، اے چارے مٹیریل انسان کنے ݙاڈھے ہن، زور ہن، انسان کمزور ہے۔ اے چارے مٹیریل انسان کنے زور ہن، ݙاڈھے ہن، انسان کمزور ہے۔ مٹی انسانی جسم کوں کھا ویندی ہے۔ مٹی اس جسم تے، انسان تے زور ہے، ٹھیک ہے نا؟ بھا انسانی جسم کوں جلا ݙیندی ہے، ساڑ ݙیندی ہے، ہݙیاں کوں بھی ساڑ کے سوختہ بݨا تے کوئلہ بݨا سٹیندی ہے۔ پاݨی انسانی جسم کوں ٻوڑ ݙیندے، بندہ ٻݙ ویندے۔ پاݨی دی طاقت نال انسان دی طاقت مقابلہ نہیں کر سڳدی۔ پاݨی زور ہے، مٹی زور ہے، بھا زور ہے، ہوا ہی زور ہے۔ یہ قرآن ہے جو قوم عاد و ثمود، جنہیں دے سینے چوڑے ہن، طاقتور لوگ، لمبے 60-60 ہتھ لمبیاں قداں، تے جنہیں کوں ناز ہا جو زوراور صرف ہیں تاں اساں ہیں، ٻیا کوئی ہے نہ، ساݙا مقابلہ کوئی کر نہیں سڳدا۔ ایں غرور تے تکبر دے وچ ہن۔ رب ہوا چلائی اے، ست راتی ہوا چلی اے، ست راتی۔ ستویں ݙیہاڑ جیڑھے ویلے ہوا رکی اے، اللہ نے اے عجیب منظر ݙکھائے۔ ہوا چلی اے، طاقتور 60-60 ہتھ کھجی دے قد دے برابر والے لوگ، سینے چوڑے، ہوا اچ اݙردے ودے ہن۔ ایں پہاڑے نال پٹخ پٹخ کے مارے۔ تے جیڑھے ویلے ہوا رکی اے، پہاڑ دے دامن اچ اے ایویں پئے ہن تھئے جیویں کھجی دے کھجور دے درخت پئے ہوون کٹے ہوئے۔ ہوا زور ہے، پاݨی زور ہے، مٹی زور ہے، بھا وی زور ہے۔ اور کون کمزور ہے؟ انسان کمزور ہے۔ کمزور ہے۔ انسان کمزور ہے۔ میݙا عقیدہ ہے، میں اپݨا عقیدہ ٻیٹھا بیان کراں۔ ہݨ توجہ فرماوے۔ انسانی جسم the material, پوری انسانیت دا، عام انسانیت the material, مٹی، بھا، ہوا، میݙے جسم the material دنیا والا، مٹی وی دنیا والی، ہوا وی دنیا والی، پاݨی وی دنیا والا، بھا وی دنیا والی۔ اور اس واسطے اے انسانی جسم تے زور ہے۔ ہک خوش بخت انبیاء ہن، اللہ دے نبی ہن، جیڑھے ہن انسان، انہیں دے جسم the material وی ایہو چار چیزاں ہے، مگر انہیں the material اللہ جنت چوں چاتے، دنیا چوں نہیں چاتا۔ مٹی جنت والی، پاݨی جنت والا، ہوا جنت والی، میاں جنتی مٹیریل نال بݨݨ والے انبیاء دے اجسام مبارکہ دے سامݨے دنیا the material کمزور ہے، نبی دا جسم زور ہے۔ سبحان اللہ۔ اے میاں، حجر اسود جنت the material ہے، جنت چوں آیا۔ حضرت آدم ہی جنت چوں آئن تے پتھر ہی اوں نال آئے۔ اللہ تہاکوں حجر اسود دے بوسے نصیب فرماوے۔ اللہ آمین۔ اے بیت اللہ دی دیوار وچ لڳا کھڑے۔ اے او پتھر ہے جیڑھا جنتی مٹیریل ہے، آیا جنت چوں ہے۔ دنیا دے پتھر کوں چاؤ، پہاڑ دا مضبوط پتھر گھن آؤ، اونکوں بھا دی بٹھی سٹو، دنیا دی بھا ایں پہاڑ دے پتھر کوں ساڑ کے، کوئلہ کر کے، سوختہ تے بھربھرا کر کے چونا بݨا سٹیندی ہے۔ چونا، دنیا دا پتھر بھا اچ سڑ ویندے، دنیا دے پتھر کوں دنیا دے پاݨی اچ سٹ، اے پاݨی اچ ٻݙ ویندے، اے تردا نہیں۔ مگر حجر اسود جنت the material ہے، ایکوں بھا اچ سٹو، بھا ایندا رستہ چھوڑ ویندی ہے۔ سبحان اللہ۔ بھا ایکوں ساڑ نہیں سڳدی۔ ایں حجر اسود دے پتھر کوں پاݨی دے حوض اچ سٹو، پاݨی ایکوں ٻوڑ نہیں سڳدا، اے تردا رہ ویندے۔ سبحان اللہ۔ اے تاں پتھر، مگر جنت the material ہے، جنتی مٹیریل۔ ہݨ فرق دا پتہ لڳے جو اساں نبی کوں کیویں انسان منیندے ہیں؟ ماشاءاللہ۔ کوں پتہ لڳے؟ بے شک۔ اساں نبی کوں انسان منیندے ہیں، مگر جنتی مٹیریل والا انسان منیندے ہیں۔ سبحان اللہ۔